السلام علیکم، میں محمد لقمان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے سارے ہو ٹھیک ہوسو، اللہ کرم سے۔ ماشاءاللہ ویور، اساں جیویں سکولوں کر آئے سے، دھاں دھاں چا کتے سے، فریش تھی ہوں، مطلب کہ کپڑے خراب سے پئے۔ ماشاءاللہ اڄ جیڑھا موسم ٻہوں صاف صوف چٹکے نکتا پئے، ݙیکھ گھنو سورج نکتا پئے۔ ݙیکھ اساں کھڑے ہیں اپݨے گھر دے نال شرم دے کر۔ ماشاءاللہ ویور، تہاکوں اڄ دا ݙکھلیندے ہیں ٻہوں سبزیاں ولاگ جیڑھے تھیوݨ والا ہے، ٻہوں ٹاٹ ٹیٹ تھیوݨ والا ہے۔ جیڑھے نویں آئے پئے میݙے چینل کوں سبسکرائب، فیس بک جلدی کرو فالو، کیونکہ ہر ویڈیو تہاݙے کولے پڄ ونڄے۔ تے اڄ دا جیڑھا ویڈیو ݙکھلیندے اساں مطلب کہ دیہات دے وچ کیا کیا کم کریندے اور کیا کیا اپݨے رہن، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہݨ ݙکھلیندے سٹارٹ، تہاکوں ݙکھلیندے ویڈیو مزید۔ ماشاءاللہ چٹکا کیویں نکتا پئے سورج وغیرہ، صاف موسم ہے۔ رات ہلکی مطلب کہ بادل ودے ہن، موسم ٻہوں صاف، ہݨ چٹکا وغیرہ موسم تھی ڳیا وے چینج۔ کیونکہ میں ایویں جلدی الیندا، جلدی جلدی وچ، کیونکہ ولاگ کر زیادہ تھیندے، ایویں میں زیادہ تھیوݨ دے بجائے کہ زیادہ جلدی جلدی الیندا، ایویں تے ہولے ہولے نہیں الیندا۔ تہاکوں ݙسیندے ہیں کہ اڄ دا اساں دیہات وچ کیا کیا رہندے، کیا کیا نہیں رہندا، ٹھیک ہے۔ ولا دوبارہ جلدی سٹارٹ کرݨ دے پہلے ساݙے چینل کوں مارو سبسکرائب، فیس بک کوں کرو فالو۔ تے او ویور ہوا کھول ڳئی وے ٹھنڈی۔ کریں سٹارٹ the video. چلو ویور، اے کیا رہدا پئے، اے تہاکوں ݙسیندے ہیں، اے وے سونف، ٹھیک ہے، جیکوں مطلب کہ کاوی چاہ وچ وغیرہ وچ سٹیندے ہیں۔ اے تھئے پئن ماشاءاللہ ݙیکھ گھنو۔ اے سارے سارے سبزیاں تھئے پئن، ٹھیک ہے۔ اے ݙے سونف دے ٻوٹے ہن، اے وی سونف دے، اے ہی، اے ہن تھوم، ٹھیک ہے۔ اے دھاݨیاں تھیا پئن ویور، اے ݙیکھ چھوٹے چھوٹے ݙیکھ، اے دھاݨیاں تھیا پئن ماشاءاللہ۔ اے پیاز وغیرہ ہن، ٹھیک ہے۔ اے دھاݨیاں، اے دھاݨیاں ہن، ٹھیک ہے۔ اے جیڑھے میرے مثال دے وچ اے دھاݨیاں ہن، او تھوم ہن جیڑھے اے تھئے پئن، ٹھیک ہے۔ ماشاءاللہ ویور، اساں اپݨے دیہات دے وچ ایہے سبزیاں وغیرہ رہندے ہیں، ݙیکھ گھنو۔ ماشاءاللہ کیویں خوبصورت لڳدے ہیں، کیویں، ٹھیک ہے۔ چل کے تہاکوں وس والی سائیڈ ݙکھلیندے ہیں، کوئی اور سبزی وی وغیرہ، ماشاءاللہ ݙیکھ گھنو۔ اتنا سارا ڳچھا تھیا پئے، ڳچھا، ٹھیک ہے۔ گھنݨ دے بجائے اساں رہا سٹیندوں، کیونکہ دیہات وچ موسم تھیندے، او شہری لوگ وی نہیں رہ سڳدے سبزی وغیرہ وی۔ چل کے تہاکوں ݙکھلیندے ہیں وسال کوئی اور سبزی، آلو وغیرہ۔ ماشاءاللہ ویور، اے وے سبزی وغیرہ، اے سبزی رہندے پئن، اے رہندے پئن پیاز، ݙیکھ گھنو ماشاءاللہ، اے کوئی پالک وغیرہ ہے، اے سبزی ہن ماشاءاللہ۔ اے ݙیکھ گھنو، اے سارے سبزیاں رہندے پئن، ٹھیک ہے۔ اے پالک ہے، اے تھوم ہے، او پیاز سے جل ݙیکھ گھنو، جیڑھا سارے کنے تھیا پئن، انہیں کنے تھیا پئن، ماشاءاللہ۔ اے تھوم رہندے پئن، اے تھوم وغیرہ ہے، ݙیکھ گھنو ماشاءاللہ۔ کینجھا خوبصورت سبزی ہے، ݙیکھ گھنو ماشاءاللہ۔ سارے دیہات وچ رہندے سبزیاں، ٹھیک ہے۔ ݙیکھ گھنو ماشاءاللہ، اے کتنا وݙا وصل تھیا پیا ہے، ٹھیک ہے۔ جیکوں پیاز سݙیندوں اساں اردو دے وچ، ساݙی سرائیکی لفظ ہے پیاز، وصل، ٹھیک ہے۔ ماشاءاللہ، اے تھیا پئن۔ ݙیکھ گھنو، اے ہݨ اے انہیں دے تھی آئے نے۔ ݙیکھ گھنو ماشاءاللہ۔ ݙیکھ گھنو ویور، یقین کرو، دیہات شہر، دیہات کرے شہر کرے دیہات ٻہوں مزے دا او ماحول۔ ݙیکھ گھنو، اے آلو رہندے پئن، ݙیکھ گھنو۔ اے آلو ہن۔ اے تلو پورے پئن، تہاکوں ݙکھلیندے نسے۔ مثلاً یعنی پیاز ݙکھلیندے، اے ماشاءاللہ پیاز تھیا پئن اے۔ ٹھیک ہے نا؟ ماشاءاللہ کینجھا خوبصورت سبزی ہے، ماشاءاللہ ݙیکھ گھنو کینجھا خوبصورت پیور سا سبزی۔ یقین کرو دیہاتی ٻہوں چسپے، شہر دا قطرہ تکلیف تھیندے، ٹھیک ہے۔ ماشاءاللہ ݙیکھ گھنو سارا سبزی، کماند وغیرہ سب کجھ رہندی پئی، ٹھیک ہے۔ باقی تہاݙے محبتیں۔